أزول نسوف يسون ونسوف يسكن غير السري ذا كيني لكن نولف هذا دناوي ذا شو يفيد بوين يغمسن الساكيني la revue de presse بوساكيني 25 يفرير 2021 دناوي في la presse sportive bien sûr وديغني ادناوي كرا يغفلان إديغالينا كان ذي الصبح ذاكيني ادناوي فلاسن يثاقارا يمرد نقدم ذا شو يدبوين ثغمسا الساكيني الأولى إديوغالن الساكيني ذي ثغمسا كنتظام تيمليليين يتوخرن أرورارنت الساكنين JSK أكد بلعباس ال CRB أكد la JS الثورة المولودية الجزائر أكو normalement de برج بوعراريج donc أدراويث أفاكيني دا شي دبوين ثغامسا فلاسنت أميك يتوالين أميك ديعني ذا شو يدنان يمضبرن تربويا كيني أما la JSK أما المولودية الجزائر أما ال CRB اما دويض النظن اديني كانت مليلينا كيني اذا ديلينت تمزوارو تين برج بعراريج تين الشباب برج بعراريج ديلي دي برج بعراريج نتسات المولودية السكيني غاف العشرة دوزقنقيض تين ال CRB اذا ديلي CRB كل JS الثورة ادورارنت دي الجزائر تمنات بلا شك مات دي 20 غوص خاصك افريدي عدن نند وقيلا اثنقل نرواندا النظام اي خطر ولاش l'éclairage على حسابك ام كي تنسلا تورا اثن vérifier من بعد donc CRB الثورة ديما في العشرة دوزقن بلعباس اثر زغورس la JSK بلعباس يوث l'USM بلعباس يوث تخسط تمقران بعد غورس ست فاصل ادنيني كان تمزوارو دناوي ذا شو يدبين يغمسن خيرد أربعة يغمسن يوني دبوي غساكيني وتا جميع وتا الجيبي. كتسواليم أربعة يغميسن سوليغ ال budget 10,000 دكواس، أربعة يغميسن، سين يغميسن تنوزن 3000 يون، 30 دينار، donc ça fait 660 دينار، ويض تنوزن 20 دينار، donc le buteur اكو de compétition تنوزن 30 دينار، ça fait 60 دينار. انو ياس Planète Sport اكد ماراكانا كتسواليم ذاكيني ويكيني تنوزن 20 دينار. إذا كنت تايض نساوي يعني إغميسن نظن مازال أرزات انا مليورن إمات انا un peu plus القديشنا، voilà، surtout إيمي لاوي يبدن يدنا، c'est-à-dire مازال ils sont présents وسمح سيسنا راه إيويدي ديكاثن ديكنا. نكوني نخدم un travail professionnel ونتميل راه ثما ونتسرر ثما نتساويت اين الا نثيد ناوي كنقارن الا يون المثل استعرفت المرسول ما يخاف ما يحشم، واكيد ال principe. donc نكوني ادنا وين الخبار اما يصفرح اما يسقرح لا كرا ما تبيض سنيد السالين اكاكين وس وفغانا راه السلن وفغانا السلن، الله غالب. نكوني كل يوم كيتوالي تمثال. donc هاد نفدوث ماراكانا يتوالي ما كذا كينين à la une ذا شي ديبوين يبوي غاف تمليليت نسار اكل la JS الثورة اشوغف du beau spectacle en perspective كتكتب ذاكيني اشوغف يدبوينا كاكين اي خطر كنتظرم la JS الثورة تندقوم كان ويسين CRB تضمع هذا دالين هذا رزات مغاولة. donc voilà ذا شي في دبوين يسند شكرد اغمي ساكيني يشكرد CRB اكد donc CRB كل la JS الثورة انديالي تيليت مليليت ذي العاليت. Les matchs en retard ديالني في دبوينا كذا كيني كتسوالي ذاكيني intéressant match en retard يدبوين ماراكانا. donc ذاكيني يبويد غاف تربعت la JSK عندها battre les Scorpions et finir la phase en beauté. نسفهم كان مسلتك les Scorpions تسملي تسربعت بالعباس مقارن les Scorpions زعما ذا شي les Scorpions تقبليت نكوني قارس تيغير دمت المعنى تسقس ها كي دوت اك تقس. donc السكيني les Canaris اذورارن les Scorpions ناغ les Lions اذورارن les Scorpions راح ترى فلوس كشينيا mais محسوبة كان تسمين كل يوم ام كي تسمين ثير بوياينس. donc السكينين les Canaris ناغ les Lions اذورارن les Scorpions ذي هنا ذي بلعباس. ادنيني كان تربعت بلعباس كتسوالي مذاكيني ماراكانا ديما يبيد فلاس بوند والدينا دونيس لافاي هناك بلعباس pour revenir avec les 3 points. donc voilà دوالن les 3 points اسلغماي la JSK اكتي تسواليم ذاكيني داكشي دي بوي ديالو. من بعد ناوي les détails يعني هكا سيا وسيا يبوي يعني ماراكانا غاف ثمليليث ثمزواروث ال bureau fédéral élu la FAF كتسواليم ذاكيني c'est le premier bureau، c'est la première réunion le bureau fédéral أراديلين أسن 30 كينين يفرير الزتنا. voilà دا شو إدي بوين ادنوال bien sûr en détail غاف كران تلوفان ادناوين. donc ماراكانا دواكا ذايا إدي بوين bon يبوي قيشات النظام mais اين ديالنا نقولها. ذواكيني قيمة ديالنا غادي نوليث ذي ذا شي دبوين يغمسنا كي النظن ومن بعد نغال quelques détails اثني نسفهم. تنمير. ولم مثلا دي لحوم على كل حال تولم déjà يكشما غيديون ميس الحرام غير كسات على كل حال تقرا غير سميس الا ال système كي le blocage ديال عليه مفا très bien باش هذا قيمن نقيم كان زديا هادي ديك شميون وكيني منصور نعم كيسقارن هذا دي تنعيل ذكنا وتنو حواجر وكنو حواجر دروحا إليك ذا ركاز إليك ذا ركاز وكيعجب على الخدمة وتسمى أول مرحبا يسك روح إليك ذا ركاز وتصغي وين سوالا راه c'est tout لكن نكوني الخدمة ما تعجبي وفاض مرحبا يس أقلع يزس نهضر يزس نديباطي وين ما تعجب راه يرفد القشيس يروح لوين النظام demande rien هذا ما كان. donc نتكمل نعدي غير وغميس النظام غميس النظام The Planet Sport كتسواليم à la une ويد نسا يبيد فيكلت يتمس يبيد غف تملي ترديلين ذكي كينين غير المولودية الجزائر اكد برج بوعراريج دي برج بوعراريج على حساب كي تدبين ناناك باش الا قد lancer مانيس المولودية خاص يعني كنتظرم برج بوعراريج كثيثة عند كم كان نقارو. donc voilà ذا شو يدبوين بوين زيغني ذي les pages intérieures le Mouloudia à l'heure de se relancer اكاسي دبوين ذاكيني ومن بعد la page نظن بوين دغاف لا جي اس كا USMBA JSK, ce soir, les Kabyles ne jurent que par la victoire. Voilà. La JSK بغان هذا الدربحان ذينا ils feront tout باش هذا الدربحان ودي لانت des conditions اثني سوادن ذا شو نظني في بوين ذا العالي اسوالي مزرغان ميلا ال PDF le site ما يسعى ال site نخاطين normalement يسعى Planète Foot يبويد غاف يون ودال ايدي نولفان اكاد سواليم ذاكي la ligue de ولاية تلمسان les passionnés du Matrag fêtent leur quatrième anniversaire الى قد صرم بلي الا يون ورار يومي قارن le matrag ذا عكواز c'est simple ذا عكواز شفي غاس ولا شفي غاس سميدي نولفان يميرو وتوقيمنا راه ils l'ont pas homologué يتسواثني شفي غاس اسمي خدمة ثمن تيسمسيلت ذي فيالار يمير اللي غدا journaliste ديالنا correspondant تكوبانيتني l'APS شفي غا مساكيني خدمن اكا سورة ذا عكواز ام السيف mais ذا عكواز وتذوثا ومن بعد خدمنا des règles شوية شوية مثلا يقول 4 سنين كي نقول homologué يقول c'est un jeu traditionnel وإذا نكون ذاك يتمورث القبايل ساعة يون un jeu traditionnel وزرا ما إلا غندا النظام من ساعات وإذا نكون ذاكيني وزرا ما تسنمتنا خاطين. قارناس ثقار ثقار سيك اما ماشي الكاراتيه مي تيثا سيقجارن اتسميواتن سيقجارن مي هكا اردفير كاث ماشي زات كاث اردفير ثقار اكن يتوسن يون المال كالثقار. شفي غاسيد نكوني اسمي مزيت لينوسونس الناس ديغني تسورا نسعى هذا المال ني يتموثن استقار و لو غران شامبيون تيقارا كان تزرام ذا غيول حاشاكم خاص يعني فوالا الخلق ربي نقار داك حاشاكم وكذا مثيد غارا ناغ ماشي الخوف إما هات وني عجب على الحال. دونك ناخد حاشاكم بار ريسبي اكين قارن حاشا السامعين نقارا كذا يعني. دونك تيقار سي ان جو تراديسيونيل اما ذكرين شرا اثمولوجين و il n'est pas vraiment dangereux. ذا شو يسعى لي الراجلينس اسخدم من لي الراجل اسخدم من لي الراجل باش هذه يلحو اكني يتلاقى فوالا. دوكين يفيدي بوين الساكنين دونك ام كيسقارن غير الحوايج اللي دي بوين دونك بلانيت سبور فوالا. ما تبغى تولي ذا شو بلوز اون ديتاي في السوجي كيني رحت البي دي اف لو جورنال كيني بلانيت سبور يتسواليم هكا ذا كيني فوالا. نسكمل قيمة ديالنا. نتكمل تورا هذا دناوي غاف اغميس نحمل هذي دناوي الحمد لله يقلد ماشي يضرد ضران دكران لي بتي بروبلام يديش باربين انترن على حساب لا سورس نو ينا جامي ايتي كيستيون على حساب لا سورس نين نند ماشي لامبريميري ماشي الطلافا ماشي كونترارمون ويدني يدي سوفون لي فوس انفورماسيون ويدني يتوقع من لي باجني يسلن يرسلن جي اس كا كيسقارن جي اس كا سول كونتر توس الكذب. دايور ثاني يقول مرسي انتر مار يسوى سي مليار امريكا نون il y a eu un petit problème interne. Mais le journal يتكمل يتفاد sur PDF يتفاد normal. تورا ثاني يخلد لو بيتور نضمع هذا يكمل يقدش ولا اونيتمون تعجبا ذي شرا لي سوبورتور لا جي اس كان يدي كاثن دي البيتور دو كومبيتيسيون يخدمن ان تري بون ترافاي. دا شو في سواعين ادهيلي تيشكي تمخاصا من دي لا ميزون لا جي اس كا تمخاصا من لي ديريجون هنا تساوين عيوني بويدسيا وايض بويدسيا سي نورمال يفو كي زانفورم كم نكوني غير تضرا اشوف في وني الدنيا فهمغ لي جورنو كاينين خاطر كي تضرا ويا نكوني كي تضرا ما الا نبويد كاش حاجه خصي من لا ديريكسيون اكسيال داينا تبدلوا الفيستا توقمض الفيستا نو خاطي كنا ريسبكت تو الموند اون ايكوت تو الموند وكل يوم هذا وي لي زارغيومون ينسو من بعد لوبينيون ال فا جوجي وزري غير جوسكا كون راه فهمن القبايل اكد لي سوبورتور سورتو لا جي اس كا الحاله ياكيني عندها ان جورناليست الى خاكي دياوي سين مرات مخاصه من سين مرات مخاصه من تمشارع عندنا الناس لو جورناليست الي لا دياوي لي زارغيومون بوان دو ويد بوان سي كوم سا يتلحو لو موند اونتيي كيتلحو امي كنكوني غادا سنفدل الى قن ميلاريون كان نو سكوت خطي نو ماشي كان نكوني خطي نكوني نتمن لي برانسيب دو جورناليزم نخدميتن نريسبكتيتن هذا ما كان ونكشماري لا ديفاماسيون مي نتساويد. اين دينا وا les arguments ينس، ومن بعد كون مرات نتسلم vous pouvez اكن قارن اتخيرم ما تواليم وذوالات الدم نوا إذوالات لي contre. Donc انا عندي غير Le Buteur، هذا Le Buteur ذا شي ديبوي à la une: Mellal met fin à la polémique. La JSK est apolitique, mais elle est attachée à l'identité amazigh. كينين يبوثيد Le Buteur شوف غاف تصورني إد طف تربعت la JSK ذي كاروا دي الكاميرون drapeau نتمازغا drapeau berbère، عندها تكر une polémique تمقرانت مازال تكمله وين دينا الصح لا وين ورينا دانسن كيني dès le départ ريغ داني ولا les pages عندها تفان تصور عندها يدكاثن ذكوايا كيني، خاطر نغاونيد نكوني خاص نفهم تمثالت drapeau، l'identité et cetera، mais oui ما توالينا كني هذا سنين دا شوتنا كاوكيني ام رحنا Coupe d'Afrique au lieu طفن drapeau الجزائر، mais مرثلا la photo ني الجهه كذاك خاصها مشطح هذا الدفينه كاكي اسيد طف حد les joueurs واستكرا l'occasion باش هاد السقرشن دوزن دوخمن. Malheureusement ذواكيني يدي ضران تورا la polémique تكمل اللونف، لكن قرن ستروميت وكمل ناس les pages كيني زعما تدافعنا في la direction la JSK، انت هو الرط راه ورطن la direction la JSK. شفوت ني غاونتيد خاطر سيوضن هاد خدمة ندير live كامل live يخدم ني دي JSK seule contre tous، عندها كابان دايلا سورفتي تروح l'image وقيلا عندها كوني دنيغ سورفتي عندنا l'image bloquée l'image. Donc نترفديت ترفد انت les manifestants دوفعن فلاس normal، mais oui فهمنا راه فهمن داين النظام فياكيني il faut كنقارن il faut bien mesurer les choses. Donc مازال la polémique تدو ني غاون يظلي ولا le live ني واحد 3 السوايع عندها يا عجبا ذوك رمضان هذيك ديال العلماء، هذيك العلماء الدين ذا شو تسوذا ربي تسوذ ربي تلحو ذوك فريد العالي زايد الدين مولاش يعني النظام bon يخدم les règles توزوموض ما تبغى توزوموض توزوم راه ما تبغى تزالض تزال راه ما تبغى تصدق تصدق راه اين كيعجبن الدين كاين. Mais وكاين العلماء الدين سمكتاين باللي ربي إنايا غير إنايا غير إلا قاد تخدم هكا تخدم هكا هذا ما كان rien t'oblige، rien t'oblige، mais il y a des règles. ما تبغي ربي هذه اتعدي ودي حارب فلك وكي كيسعين بلا ما تضريط الا خذ ت respecter وكي تقارني الدين ولاش دا شو النظام ولاش والسين غير حد العلماء نغ المشايخ الجوامع يصد ريون يطفيت يبويت الناس شو في الشهر رمضان. Non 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 non، خاطر il y a des règles ولا société il faut respecter les règles. Donc voilà جمعية العلماء كيني ثوثن دي تمثال كيني. Bon يضرب وين تيضرب تورا la polémique مازال تكمل ناون مازال تكمل يا خاطر ثم النظام ديالني لان des extrémistes ميكينا اذا ما النظام لان des extrémistes ميكينا، ومن بعد زكا تروح la JSK حد مورا الناس تتقابلنا كاين سوينات avec une hostilité العالية vous rendez service la JSK كاين. Non، il faut être fraternel. نتعيش يوس تمورث ما إلا اتسبروفوكي وياه ويض كي تسبروفوكي oui نكوني سير بويا يعني تروح يونو فريد نكوني سرفاتنا تروح شحال 38 matchs، eh oui. Il faut faire attention. Il faut mesurer الناس plus ويكيني يسفوتوين تقولنا تدين il faut s'attendre بالك كنا شرعنا حدا هذا السنين ذاك الاخ. Voilà, voilà سيدي واكيني donc نوغال ثورا غير le buteur ذا شو يديبوي أكاد سواليم. Donc la JSK est apolitique, mais elle est attachée à l'identité amazigh. أكن ظلم أيكيني يضرد غف تمثالتني ندرابونيا أين ديالو نقولها ذي غني كمال عبد السلام يدستقسان le buteur عند سينا le 5 juillet est bien, mais nous avons nos repères à Tizi Ouzou. وكيني غف والدي لأن ميلان ثمليليين إيدي تسدون la JSK ثمليليين إيدي تسدون la JSK أخير لانكرا قارن أخير تروح تورا la JSK ذي مثل قارن ذي 5 juillet قلنا رني مصطفى شاكر بليدا اشوف في خاطر la JSK تسورار مليح ذي ال gazon naturel واكني اتضمن بلي ما هذا تساوي le titre كي la coupe la CAF. Donc بوين دي مضبرنا فاكيني اقارن على حساب donc كمال عبد السلام مازال وتفرارا تمثل تاكين d'après اكن ينولا كمال عبد السلام يناد مازال وتفرارا تمثل تاكيني. Voilà. Donc la domiciliation, il n'y a donc une décision n'est prise. Il y a dit Belabbas, on va prendre un bon résultat. وديعني على حساب كان يتسواليم ذاكيني l'article كيني كمال عبد السلام ينادي غني un bon résultat بلعباس on va battre نابسا ستارز ديغني ذاكيني ذاكي في تروح لنا ذاكيني تفهم كان باللي normalement la domiciliation وتعاودنا la domiciliation, même la coupe de la CAF, normalement وتعاودنا كان السنه كيني une fois تروح عند la commission تدوميسيلي تربات ماشي نكون لاس دوميسيلين الماتش عند النظام عند ضرورة حاشا بالك تسبب الكوفيد نعينات بالك ما تطلب la JSK أذات قبل. Donc دواكيني فين يديبوين أنه أول نظام أين دبوين ديما le buteur. Voilà, le buteur يبيد يعني غف voilà سورفسي ديما le buteur يبيد غف تمليليت السيربي اكو la JS الصورة عندها يدينا le podium en ligne de mire خاطر la JS الصورة كانت تزرام تافونسي تنقوم كان ويسين دفير السطيف. Donc ما تربح bien sûr يزمر الحال تعدي تم زواروت, mais en attendant le match en retard غير سطيف اكو دوان تاكني نظني دوارة تلعب نقال سكيكدا. Donc voilà le fond du problème. ذا شي بوين ديغني بوين غاف تمليليت غير برج بوعراريج اكد المولو ديال الجزائر عندها اكد ولم refaire au Borj le coup de 2018 et mettre fin à 4 mois sans victoire à l'extérieur. Voilà دا شي دبوين un article يسفهم اكويس تمسات. ويعني كان تزرام المولود ديال الجزائر تاكين هذا ديوغال نبيل نغيز سلامينس اقديم ان عند على حساب كان يسيدي بو ال buteur ناناك نغيز signera demain son contrat et entamera son travail dans la soirée. Voilà ذا شو يدي بو كويس السكيني le buteur, l'essentiel de l'information يدي بو le buteur. انا عديت ثورة انا عديت ما تبغام غير compétition كتسواليم ذاكيني. À la une, Mellal, Chérif Mellal, on rêve tous de la huitième étoile. نتسارقو مرة إثرين وثمانية، إثرين وثمانية معناها تساوي un titre. Donc ذين دي بوين دي l'entretien ينس كود راديو تيزيرين ساول التليفون عندها على حساب كثي دي بوين compétition إناس شريف ملال on va remporter au moins un titre. La CAF, la Ligue 1, la Coupe de la Ligue, ما تزمر JSK, pourquoi pas تصفرح les joueurs إنس. ذا شو نظن بيد غف لافاني أكد سواليم ذاكني compétition على حسب compétition لافاني أذيورار l'attaque à outrance. وعلى حسابي النادي بلي دونيس لافاني يناد on vise les 3 points. Voilà ذا شو يديبوين donc compétition غاف تمثلت الماتش كينين ان بلعباس. ذا شو النظام يبويد وهذ compétition يبويد غاف الماتش المولودية الجزائر برج بوعريريج victoire impérative pour le doyen. أكد تواليم الذكيني السين غارس يبيد غاف le Chabab veut mater le dauphin. Le Chabab, c'est-à-dire CRB, يبغى أن يربح la JS الثورة. Voilà, إذا كان نوغال ديما donc سورفتيين attention donc ومن بعد اولا قالوا افرادنا ومهات في بوعكاز donc معز بوعكاز وكين السلامي bien sûr مكيسقارن بلعباس ايدينا باللي تزمر إماهات تربع تكيني بلعباس تزمر c'est possible تربح la JSK. تربح la JSK على حساب اشوف إن خاصك كني تربح بلعباس c'est en grève depuis 45 jours وخدمنا les entraînements donc depuis le 21. Malgré ça ينادي يزمر الحال اذا نربح la JSK دواكي كان يزمر تيديني ادنوغال بالك ويند يعني يند نكوني خاطر ويا الانسان يجبد ايمانيس اذن يقلد بوعكاز باش يلمن تمليلي ساكنين la JSK. C'est la mobilisation générale دينا ذي بلعباس باش اذربحن la JSK. يناد بوعكاز يناد بلي انسان غادي يسورفي مليح بن شريفه وكتب بن سايح. لدغا بن شريفه نا بن سايح يناد يسن خاطر يونطرينيت déjà ديال تربعة النظام. Voilà دي تماس لافاني نتا بلا شك هذا ديال l'équipe type ينس هذا شو اديوغال رايح اكد حمرون. هذا كان quelques statistiques غاف بلعباس بلعباس بوناسيد شفنا les بويناس 25 buts 18 les matchs 18 les matchs 10 بوناسنتيد à domicile تربح 4 مليون ميت بدات تيلغوغا تخدم 3 les matchs nuls و تخسر السنات normalement هكا مغلي طارا مش بدر بغلطه 14 مليون واقيلا تخسر. Voilà donc c'est important. هاد نوغال ما تبغى غير المولود ديال الجزائر مولود ديال الجزائر نتساث 9 25 تنقيضين تلعب 17 ثمليليين c'est-à-dire خصوصا السنات deux matchs en retard. و donc voilà يزمر الحال اديوغال نغيز نبيل نغيز اديوغال وسلغماينس على حساب كان في دوين دي كومبيتيسيون انك برامية سلوية جديد المولودية الجزائر يوعد اميورارن مربحا اسمي فكم بالبريم. فوالا يا باوي كلش من توران وعلى حساب الميليو دو تيران المولودية الجزائر شمس الدين حراق ايناس نغاز دونك ذي العالي توغاليناكي النغيز. فوالا داين زمرة ديني غاف المولودية الجزائر. سي ار بي كود لا جي اس الثورة. دونك لا جي اس الثورة الساعة 36 تنقيضين 18 مليون تورار تربح 11 تخدم 3 لي ماتش نول وتخسر 3. سي ار بي 39 تنقيضين تورار 17 مليون تربح 7 تخدم 9 les matchs nuls. او سي ار بي 9 matchs nuls وتخسر يوت. ادنوال غير سطيف ما نفكد puisque نهضر دوك كاينين ادنوال قبل لا جي اس كا الساعة 31 تنقيضين تورا 18 مليليين c'est-à-dire مازال 6 مليون كاين بالعباس match retard تربح 9 مليليين تخدم 4 les matchs nuls وتخسر 5. Voilà, ça a une différence de but de 4 buts كان 4 buts كان الساعة par rapport مرات وليد لا جي اس الثورة الطاسي الساعة. ادنوغال غير سطيف ça a une différence de but 24 buts 24 buts la défense de l'attaque. L'Entente سطيف ساعة 39 تنقيضين تلعب 18 تمليليين donc ما تربح تمليلي كي contre سكيكدا تصوز مليح الرزاثة تصوض 42 تنقيضين تزويرة طاس تمليليين كيني donc تربح 12 مليليين تخدم 3 les matchs nuls وتخسر 3 تمليليين. Voilà. دويكيني donc ايد l'essentiel l'actualité ساكينين يفيد بوين la revue de presse. Voilà قيمة ديالنا غادي نولي كرا يسال النظام à caractère culturel social et cetera. قيمة ديالنا ما تفهم التنمية. تورا غاد نوغال غير l'actualité دا شتي لان اكاكين دا المزوير يبض العفو ربي علي يحيى عبد النور الصباحي كيف غد القبار يبض العفو ربي ترحم ربي ودي فكر ربي الصفر يمولانيست العمريس كنت زرام وعدان يعدان. 100 سنة. يلولا سنة 18 يناير 1921. Voilà، يعدى دفوغاطون، يتوسن دفوغاطون، معنا يعني يعدى داغليف les travaux publics، سميت استقل تمورث ال gouvernement بن بلا، travaux publics، transport، ويعني يكاد تغليف l'agriculture، des réformes، وذعني يلا surtout يتوسن مليح القديشيس المند القديشينس ذي la Ligue algérienne des droits de l'homme. Voilà، دينا يقدش ديمير d'ailleurs بوغاطون يكمل القديش، يخدم القديش مقرن يسي يتوسن يسي يتحمل يمدنن الذي. Voilà، غادي نيني غادي رحمة ربي ودي فك ربي الصفر اي مولانيس. نعديث غير السالي النظام عيني صفرحا يظلي ذي السوق الاثنين، السوق الاثنين افضل الفضور اكد سواليم عطاس شحال ذي مياثن بويد ايدي كان الفضور تمديت ميودان الشيخ ذا ساون زات الجماعة كسواليم ذي السوق الاثنين ذاكين ذي معثقان يوت la tradition ذي سوالنا كاين ماذا كي غورنا ماذا في كايت ثم عطاس يمخون عند تسمليل يمدانن تروزن رمضان فطرن دارزن رمضان مريا دان الشيخ ومن بعد أدفضرن. Voilà، donc توالم شحال الطابلي دهكان ومن بعد تسرفي الماكلة الشن la convivialité. Voilà، تمورثنا ذي العاليت هذه سلوم ربي ذا الرحمن ير واتمثن bien sûr. نتعداي انا عندي بالك غير السوامي ذاكيني عندنا اتصم خوان ولاش الرحمة كنقارن ديو كان رمضان كلشي رق كلشي غلاي يفوت الخبار ذي ثمان درع بن خدان نعم ميرابو سول مازال سوى الناس ميرابو سوامي وغلاي ثار مليح تيكي تصور يدبوين la page Facebook نا راديو تيزي وزو كسواليم يفلفل 8000 الوقت هي ذاك تيزي وزو اتفض اثن 12 14 ساون توالم ذي غني ذي هنا سواليم طوماطيش 12500 الى وين بوض 18 19 يثبوض غلايتا c'est vraiment كتسواليم ذاكيني الزرودية 9000 تاكورجيط 8000 سرفتي هذيك اسمها كيني. Voilà، سرفتي par erreur دي دي la présentation، la mise en forme كيني. Voilà، والدلع يبرد سواطاس غير الدرع بن خدام كيتسنوز 10000 الكيلو ويبغى انا يروح ديال ذي درع بن خدام apparemment يرخص كرا دينا. Voilà، وكيني دنيني ذا رحمة ذا العالمة لا رحمة ربي غشن يمدانا مولاش ما كل شاتني 15 20 كويز لويذ وتزميرة surtout ولي وخدمنا راه نسال داويني دايما باش اذوق من باش اذ عيشن. Voilà، دا شو النظام يفردناوي بالك إلا أدناوي والدي غني غف ملكة دومران أتشوفو ربي يدي خبرهم باللي يطفيت وطنا كيني الكوفيد اتشوفو ربي ان شاء الله كتسوالي ذاكيني نكسي دي la page Facebook ينس عندها يدنا خليه وضنا سواليم بلي غابة غادي فيسبوك يطفي الكوفيد 19. كون حملة مرة ودعني دعوتي باش bien sûr هذا تحلو تند اتسان ثورة اكاكي ذوك السبيطار سان جوزيف باري. تشوفوا هاد الاخبار كاين la page Facebook نس le 23 avril، c'est-à-dire سدير لي voilà يستنيا ملكة دومران. نتمنى ياس اتحلو العجلان voilà ودوغال غاري إمولانيس ودوغال كويثر يتحمل voilà. Donc voilà pratiquement عينيد هكا الساكنة هكا تداكا كيتورا ما الا كان غادا دنوغال bien sûr ديالي الماتش تمديث دنوغال غورس بالك زيد نوالي الوحيد مولاش زيد نكومونتي اما ريفاك نوض bien sûr تربح la JSK. Voilà داي كان يزمر غادا وانتي دينيغ dans l'immédiat. Voilà وزاغ ذي هنا نور الدين بكري نغ وزاغ ذا شو بدي تسوى كان ذاكينين تمزوروت اكوني جوفا y a pas de problème. تمزوروت كمل باباسي كمل باباسي كتسوالي ne critique pas le site seul contre tous. Masfarid est un homme honnête, il fait un bon travail, je ne nie pas. هايني خدم نتسا سيمانيس فريد دايور يساولي دار je le comprends. ذا شو ثلا يوث الحاجة ثلا يوث الحاجة شكرا يتطف les lives عندها des extrémistes هذا تقارن ديال الهضور كاثن ولا شرا الحوايج يدنان لا وديعني يتكيون le site نتسان je le respecte وني دينا صح و suis gêné un petit peu باش هذا دينيغ يراول sachant كي تسكي ديال القديشاكي تولي c'est un homme respectable effectivement. Je suis gêné, je suis désolé. Mais ألا نربح وتسكر الميكرو نكيني je suis prêt à fermer ال micro complètement باش هذا السمحة يون هذا ديكاس كوايض لا دغا إما الصيوضن غير تمثل الدين c'est des croyances. تورا جمعية العلماء كي دوكين ساعة دوكي تسكينا كويس العلماء ندينا ترى يون هذا دير واحد العالم الدين هذا دي سيولي live كاين هذا دي conteste دي وقم معليش mais هادي روح يون كان هذا دي كاث روح هذا تواليم يظل غاونيد روح تواليس ذا شي ديكتم يون كني قرنس كريم طماني في اللي c'est inacceptable العيب même في ال site ني الحوايج امتي ذاك هذا دي كنت ذكوينات هادي كنت دي les commentaires العيب عندها يتنعيل ديال الرسول صلى الله عليه وسلم تسوق وكاين ال site وكاين تسكي la page non خطي اخير فريد غادي يخدم les lives ينس وحدس la page ينس وحدس ويا غادي يتكي la page كاينين seul contre tous يخدم la page ينس غادي يخدم دينا ودي السيكي راه دينا وادي يتموديري اما تخدم اشوف نكي تمرزا ذي مدان ذاكيني لو اذا تبلوكي توري بلوكي عيون توري بلوكي عيون ولم تجلي bloquer parce que غادي يروح غادي تبروفوكي non ما خاطر on est là pour débattre فك des idées فك des critiques constructives معليش mais ما السرح كان موين تغال تزولي. Donc اي انو يبدا داك ولكن غفيوت الحاجة les joueurs خدم حبسن في les entraînements ومن بعد la page ني seul contre tous الناس تكتب دان texte كني تغليد في اللسن الناس كون boycotter ودنا في لو كذا تفوك الدنيا محسوبة في ال joueur ما تبلوكي ما يلو تهضر في لا la page ني لا عجب la grosse tête وين تصاوض عند الصوال la grosse tête. ثاني يسال JSK كتبند وزرا ثري دافع la prochaine fois دوغال غادا تهضر في اللسن كتبند في les joueurs الناس وين كوطانا يروح يرفد قشي سيرا اي non ربح c'est des questions de droit الا قد انت respecter ما تقدموا طول l'information ما لوزال كمل لوزال donc نكني غاسن كسوت إن ثني دبوي ما في les joueurs وإلا قارا même يمدنا تفهمن باللي la direction la JSK qui est derrière ça et donc ني غاس le vrai ارتورا. D'ailleurs, je le conseille, il vaut mieux que la direction de la JSK prenne ses distances avec les pages كيني اسيد وين ير الحاجه ادى وين ير الحاجه la JSK. C'est de l'extrémisme. C'est pas parce que c'est l'audience. Non. C'est pas ما l'audience إلا تحرفوا فلاس وين العالي ومن بعد ما إلا قوى نويد يستفسدن أخيرا تقيمض وحدك ويا غادا تسكي وين ندير. C'est comme ça. Donc دوا كيني هذا كيني كيناري مس مكسقارن كمال باباسين في le drapeau امازيغ كاين je n'ai rien contre هاد رفدن هاد déployer drapeau امازيغ mais pour éviter justement اين كي يطرانا كويس يشفد وين يونان drapeau خاص دا مشطوح اتيدي طفيونو joueur دينا دقيمنا كاين déployer دينا اثنين mais le drapeau ني Algérie mais ما تخدمت كاع حاشا وينا. Qu'est-ce que ça veut dire? امداني vont interpréter هاك النظام. Eh oui, la JSK تروح على تروبريزونتي ثم غادي parce que c'est pendant la compétition et le 20, le 21, c'est la même chose. ولكن le 20 سلي غيوني ند le 20 يدير خدم l'entraînement. Non, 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 ربح ما دفونتي la page officielle, c'est grave. Au moins ادي لي au moins drapeau الجزائر هكا تبدل دينا c'est comme ça. Donc دوا كي كان c'est tout. Il fallait, pour éviter اكويت الحوايج كاينين خدمنا كاي ميش بيض ربي لا وين يسبوسين la direction كاينين à l'extrémisme سواليغ et les pousse avec الحوايج كاينين provocation كاينين اكويت الا غربح. La JSK, elle appartient à tout le monde. لا ويد يتمخالفن moralement, bien sûr. La société يهضرن يتسزل في la JSK يخدم التسويلات mais التسويلات غير les supporters, même la direction كل ساعه يغفلان كذيم parce que ما كشمنا كذا كاين 20 000 personnes, ça veut dire c'est au moins 700 au prix de 500 dinars le billet. C'est 700 مليون هكا ديك من كل chaque match. Donc il faut préserver les supporters, c'est très important. Ou les supporters, chacun sa sensibilité. إلا يوني تصوم واحد تصوم ما يوني دين سلم واحد ماشي دين سلم. Il faut يقال تكشمضي تمسالكين ايوا c'est un nationaliste وايض c'est un indépendantiste وايض وش ما يلعب انسان لا ربح. C'est comme ça. Parce que moi, c'est de la politique. La politique, elle peut mener à des confrontations. نكيني رايي نكيني عاونتيد نكيني personnellement نيغتيد نكيني وتفارغ لانت الحوايج يجرحن وين يقمن يدي ضارون ونعطيد honnêtement نعاوني تزا شويه نكتمنا هادي يروح يون ويتسمنا هذا يدي provoquer. Non, خاطر كتمنا ومن عص ربي ومن عص نفي تظل نعطيد je ne suis pas obligé وتسمن غير في اللون وإذا يدي critiquer, bien sûr ماشي وإذا يدي صغيمان يدنا معتوب بينا je suis pas obligé d'être musulman de la mais كاين je suis pas obligé de ne pas être musulman باش نقيم غدا قبايلية. C'est comme ça. إلا قد نفهم كاين chacun sa liberté. Mais يون ور يتصوض وايض ما تبضي كينفضا اكي نرى. Il faut نمسفهم تاكاكي باش تيلوفا غادي لاحون تيمزورا نا هكاكي مزورة يوني يتصوصم يتصوصم ما روش دوقا ثان دك وخام يتشانا قميلة ويزان ما يتشانا ويتشرا مي ما يفضل برا غادي يروح راه جماعة غادي يوين غادي السنة غادي كدخان هذا شو تاكا هذا جهلونا ça veut dire تفضل وين يوزمن ça veut dire tu cherches la provocation تقلب شوال. C'est comme ça, le respect إلا قد يلي بويرانا نسعيش كيونو مكان إيزورانا كنت وين إلا قد يلي le respect. Donc voilà, بغي غادا سيديني الحوايج كيني on nous pousse même ذاكيني nous sommes des Amazighs, le drapeau national ne se porte pas par les clubs mais par les équipes nationales. تنميرت الدموح ألا غيربح ال drapeau national تساوينتو هاد بريد ذاكيني أين سفهمي دا شوف تربعت شوف تربعت وتساورا تربعت أما بالعباس ناخذ JSK ناخذ أطف drapeau الجزائر تيد déployer هكا تيدوالين يس وين ال mal وين ال mal y a pas de mal باش هذا نوتني mais تورا ال problème إما تضرو هكاكي ولا la JSK بوين ال drapeau امازيغ خدمتي ولاش درنا الى فوطوني ولاش كان drapeau خاصها justifier كان بلي معليش هذا خدمنا كني هو ياك هذا تفهمنا سنين صاركا اما لا حنايا كي تجي la JSK نخرجوا كاع العالم نتاع الجزائر هكا الزكارة هكا تبغي هكا اولا نكون هذاك نخدم هكا ومن بعد تسيلي la pression غاف تربعت la JSK وين يدي فكانك اللي ديني وين يدي فكانك اللي ديني نسى يسكاش يروح يسكاش لا ماذا توقع سيدي يتنزي هذه قيمة هذه تنزي وني دحكو تقسيطا كيني غتفكا غيس يون يوس الدرس وتقرا غير اسميس يروح يوفا كان تربع تهدر تقصر نركز تقصر bien لا رحمة ربي تجمع هكا ومن بعد ذا شي يخدم وني يروح نكني يروح يقيم السلام عليكم اخر في اللون et cetera et cetera ومن بعد يناس حق ربي يناس حق ربي تزورو السينما الا قدينا ذهنا ثقي يناس الا قد تبلاصين ذهنا تزورو تسامشتو في تغيما يتجمع يناس تزورو السينما الا قد تكس ذهنا تبلاصين ذهن ومن بعد وقانش يضرب الخلاف قال وذاك يقيم وهدا فلان ولا خاطر ذهني لا علي سوا لا لسان الحق ما تنصزر ذهن وهذا سي non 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 سيدنا وردك يا خير وينا يسكريت ذيسن يخدم الشلاطة وبرنوسة كان وتعدى هذا أمشي خدمني شرا أكاكي خدمني هذه لي مدن تانا ندي روح أما أم الشيطان أثينا على ربي أثي لعن ربي أسيد أدي روح روي ذاك ني تهنى نخدم الخدمة تزديان تافونسين et cetera أدي روح أسني ضكار كاش حاجة أسني ضكار كاش حاجة السم هذا غلينا في السمني ونافض هذا comment ça se passe donc شنو الدنيا ثورا نكني نتمنى كان les choses vont pas s'aggraver سونا تاكيس la sortie كيني parce que لان les extrémistes partout لان غورنا لان غورسن لان ندنيظن لان فرنسا لان امريكان لان ذوي ذاك نيد لا من دونيث voilà لا من دونيث les extrémistes. Le mal du monde entier, c'est les extrémistes. Et ils sont de toutes les couleurs, de toutes les nationalités, de toutes les tendances. Il y a toujours des extrémistes qui poussent à la discorde, qui poussent, voilà. يعني غادي تستروميت باش ويض ما تيتفاهمن. Mais le bon sens د العالي وناثي ديني. Voilà, وزرا غادي النظام. Voilà. هذا شيء بعض ديني محن حافرين. D'où vient l'agent؟ فما هذا شيء بعض ديني ضرب معه. Donc Hassan Kari, le drapeau amazigh représente la culture, ni la politique ni la religion. Hassan Kari, شنو تفهم الطكا؟ نكي فهم ذكا. Mais ويضو تفهمنا راكا، ويدو تسينا راه ils sont de l'autre côté فهمت ذاي النظام. C'est pour ça مري لا ال drapeau تموت الجزائر côté باكيني شنو non تنس drapeau الجزائر ديال وين غادي يلي هنا كان يكون هذا برك c'est comme ça. وين نفهم نكونيا دوين نفهم الويات c'est différent. وكني غير نخدم انا un hommage pour ويد يبضن العفو ربي يتوان غاثني رحمه ربي ودي فكر بالصبر ما ونسن. C'est pas là la question, c'est ماشي دواكيني. C'est le fait ni la photo ni il y a l'absence de l'emblème national. أما il y a un seul emblème national à côté. خدم ندوي ذاك ني ولاش فلاس. Mais خدم كان ويذاك. ومن بعد souvent de la photo هذا l'équipe هذا drapeau algérien et cetera et cetera. وناس تنفانيون وين خدمت ذكوينات. Il n'est pas ماشي سوين ماشي سوين راه صفرو تصور ديفون قبل. Non. Il fallait قبل هذا ديلي un drapeau تمورث الجزائر à côté de l'emblème وينات de l'emblème amazigh. Il fallait qu'il soit là. نسولي ذاك تمانيفيستين نكي تصور الناس ذاكيني تمانيفيستين اديا وين drapeau amazigh اديا وين الجزائر et comme ça ويا وكمال. Donc تورا سوالي غادي حسن كاري toujours السؤال alors ils doivent comprendre. Voilà, ils doivent comprendre. Mais إلا قد نتفاهموا أمكن تنتفاهموا تروح هذا الشيء على الكاميرون tu déploies un drapeau amazigh بلا ما تتفاهموا. Il faut هذا تتفاهموا كيش كنا داو ال drapeau الجزائر à côté دينا نفهمن. Mais ما إلا ذوي كان يتخدموا نوثني ils vont comprendre autre chose. شوف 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 والي ها راحوا لهيك même les dirigeants même الناس avec des photos هكني les gens ils vont comprendre بلي c'est de la provocation. والناس بعد il faut assumer. نكي tout de suite j'ai pensé اتديفلوبي مازال تديفلوبي غتولي ما تولي بلي un peu partout ثورا هذا تساوي drapeau الجزائر اثي تزوغم كنقار نكوني زيك ذي النحيس اثي داوي drapeau الجزائر كي داوي اتوالي ما كونوي خلاص كونوي ماشي drapeau الجزائر. Eh oui ولا يغاب العقل إمدانا وتميزنا راه لان des choses elles sont sensibles, il y a des questions sensibles, il faut faire très attention parce que ترى مرة دغلين كان des problèmes les conséquences بايكين ولا تنتقابلن ماشي شتي حسن كاري ناغ ذنكيني ناغ ماشي ذنكوني هذا قبل ويد يتروحون à travers l'Algérie هادو ورارن هادو قمنا كويس من بعد ils risquent des problèmes ils risquent. وزرا ما سلم دنا خطب. Sauf pour éviter la polémique كي باش تسرس la polémique كيني نغتي dès le départ. Il faut que la JSK communique sur ça. La direction de la JSK, il faut qu'il communique. Comme elle bien un article, on s'amplifier la polémique. Elle souffre un communiqué تفهم سي نفهمو ترى غلط خدميتي داكاكي mesure élément خلاص هذا ما كان. Malheureusement, ça n'a pas été le cas. ودي ضرا وكيني تورا هادي صار ربي يمدن العقل كان كويس ان شاء الله وتكمل la polémique ما تكمل كذا شاو يعني كني غد mon point de vue يعني je suis pas d'un point de vue d'un supporter, d'un Algérien, voilà, c'est يعني الحمد لله ما استغفر الله voilà. اونيني شبيد ربي même la connexion ديريت وزاي غير ما سكوبينا خاطر اونيني جا كن ذي الخير لنا ادم ليلة ذي تذويل النظام إدي تدون ما يبغى ربي ارتفاث.